حاسس حالي يذكر mix، حلمي اكون رقم واحد. يوم ورا يوم شايف حلمي قدام عيني قاعد بتلاشى، بختفي بسبب واحد حاقد وحاسد، واحد همه يشوفني على الارض بطلب مساعد، بس ما عم بشوف ولا واحد مادد الي ساعد، مع اني كنت بساعد، كنت دايما متواجد لما كانوا محتاجيني، كنت انا اول واحد جنبهم، بس وقت الحاجة كله عدان وشادد. همنا واحد، حزننا واحد، ثورتنا واحدة، سببنا واحد، لغتنا واحدة، ديننا واحد، قلبنا واحد، ربنا واحد، حبنا واحد، عدونا واحد، تاريخنا واحد، مصيرنا واحد، أرضنا واحدة، حلمنا واحد. بتمنى أصحى بكرة وأشوف وطننا واحد. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. شايف ملايين متى نكون على هيئة شخص واحد، وحدة قلمي مع ورقتي، مشان هيك سموني مجاهد. لازم نربط الرقم واحد برابط، رابطة أخوة، بس الرقم واحد رقم غامض. ما تسألني ليش وما ليش لو شفتني وحيد، لأني بطمح للرقم واحد، بدي نود من جديد. دمعي لأجل ملايين وسبب واحد، بدينا من الصفر بس بشوف الواحد بعيد. بحس مثل الإحساس اللي انت بتحسه، فكر واحد ممكن انه يغير العالم كله. بفكر بتفكر كنا مثل التفكير نفسه، الرقم واحد ليش ما نخطط له ونوصل له؟ نحن ملايين مع رقم واحد بنتحدى، شعب واحد أمة واحدة هعتبرها حلم واحد. متى نكون أرواح بروح واحد، أيادي بإيد واحدة، الفلسطين دخولك الجنة سبب حجر واحد. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. عيش بحياتك انت الاول، انت الافضل دوم، لا تيأس لا تستسلم، ربك هو لك العون. للقمة اسعى دوم وحقق حلمك وقوم، لا تفكر او لا تقول حيل انهدم بيوم. هدفي واحد معروف هو ارضاء ربي، هو الوحيد القادر بالظلمة ينور لي دربي. الهي ارفع ايدي واستجيب، تبعد عني كل حاقد يحاول يهدم حلمي، كل همهم اني افشل ويألفون القصص عني، حتى بوقت الحاجة ماكو منهم من يسمعني، لكن بس شغلة واحدة اللي ظلت تألمني، يحزنون بنجاحي وماكو منهم من يهني، لكن اظل اقاوم بهدفي ما اساوم، راح اسعى جاهد اني اكون بالقمة الاول وعلى هالنهج اداوم، وارسم انا بعقلي كل طريق الى النجاح، حتى لو كنت عاجز او مكسور الجناح، حتى لو ليلي اظلم ويضيع عني الجهات، لابد صباحه يكشف وتشرق شمس الصباح. المهم اني اوصل والهدف قدامي حافظ، هدفي number 1 والغيره انا رافض. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. لا تيأس ولا تقول حلمي بالهوى يروح، ابشر ودوم تفائل وخلي عندك طموح. طريق حياتي واحد، عشت على مبدأ واحد، رجعت بعد شهور راجع بمستوى ثابت، بتحاول تغيرني انسى كأنك بترمي حجر في نهر راكد، فلا تتلاعب عوتر خامد، بستنى بظلني ساكت، بحب اكون غامض بس بنكشف، بحب اركن ما تلافت، بحاول اوصل لرقم واحد، بغير كل المعطيات لابني للحقيقة والخيال مجرد رابط، بحاول لو حتى ساعد، لو اصنع لغيري مجرد نور خافت، خلي عايدك بصمة لا تكون رسمة تستخدمها لا ترسم بسمة، نلونها بالسبع الوان لا تكون لون واحد، فحاول تكون انسان بمعنى الكلمة، بمعنى رقم واحد، لانه غيرك كثير وصل للواحد بس رجع للصفر والزمن شاهد، لانهم ربطوا الواحد بالطموح.